بیا اے بھئی جوان فلم مسٹیک کشی نے، اے پادی ظاہر بو، اے پادی ظاہر بو، اے پدا پادی ظاہر بو، اے پدا پادی ظاہر، پدا پادی ظاہر بو۔ 2 منٹ و 12 سیکنڈ دمپس پاد ظاہر بوگن، دیم ظاہر بوگن، ادا دیم کمو ظاہر ہیں، آپ بھی چھپائینتا۔ بیا اے باریں دومی مسٹیک نیمگا روینے، شاہ رخ خان اوکے اسٹک یا کہ روڈے گونے ولنا جنگا ہیں۔ بچارے اوکے اسٹک گوستا گنڈا رندا کپگا، گوستا بالکل گنڈا رندا کپگا ہیں۔ کانچ لگگا ہیں، زانا ڈائریکٹر ادا واب بوتا چون، اللہ بزان۔ بلے خیر، ادا گورے گوں بچار شیشگ صاف صاف ہیں، ولن نہ کپتا، شیشگ صاف صاف ہیں۔ بلے ادا نا، ادا شیشگ بچارے کمو کمو پرشتا، کمو کمو یعنی کہ چانک ہیں۔ ادا گورے گوں دیپکا بچارے گنڈا چست کنگا ہیں، بلے انچیں طریقے چست کنگ، نوشے دیپکا چست کنگا ہیں۔ پول زانگے کہ ساودھان سر مردم چست کنگا تے، اصلی دیپکا چست کنگا۔ اڑے ویٹ، ویٹ، رندا بگند گاسے شادو۔ بس کے پرواہ نہیں۔ ای سین تو کو بھی یاد بوتا۔ ادا گورے گوں بچارے تی شاہ رخ خان جنگے نہیں، مطلب تپنگا۔ شاہ رخ خان جنگے نہیں، آ ساری چستے پورا غبارہ چیرا بستگے، عجیب ہیں بھئی، سک باز عجیب ہیں۔ خیر پرواہ نہیں۔ باہوبلی۔ ای سین بھی منی سمجھا پیدا کنے، اچو اٹا کٹائیں مردمانی توکا درو کشاں بھئی گونڈو یہ سرا کہ بھئی مزن بھی میں مارا انصاف دلائنی باہوبلی وڑا۔ باز رند ای وڑوں بوتا چوک مزن بھی وتی ماتو پتن بزگ کن۔ ادا شاہ رخ خان بیچارہ، شاہ رخ خان بال ایکشن کنانی، اے مرد اوشتاتا انتظار بیا من بھی لگتی بجا منی گردن من کپا۔ اڑے بیتا جو وتی جانا کش زانا چی تو پیسہ زرتا، حقیقت من کنے پیسہ ہی زرتا شما۔ شاہ رخ خان بال پیدا کے جانا بیتا گھر کو۔ ادا شاہ رخ خان برزا چی جمپ جان ساریا فلائی اوور کہتے ہیں، اڑے فلائی اوور کو اچی آت۔ ادا بلائیں جاگہ پچے تو ادا نشتگ، ادا نندگ پائدہ دی چی، ادا توکا تو نشتگ کر کپتگ۔ ادا بچارے اسکار، نیچرل اسکار، بلے اے گندگ بوگا کہ نیچرلی نہیں، نیچرل وہ ایشیں، اے کواچی آتک، اے نقلی صاحب ظاہر۔ اگر شمارا منی ویڈیو پسند ہو، منی ویڈیو لائک، کمنٹ ضرور بکنے اور منی چینل ہرچ وڑا سبسکرائب بکنے، شما منتوار باں۔